سگهڙ ڳجهارت چئي ٿي، پنهون ته ٻولي ويو، آئون به ڪا پورهيي جي ٿيان، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه ٻيو، پنهون ته ٻولي ويو، آئون به ڪا پورهيي جي ٿيان، پورهيي جي ٿيان. پورهيي جي ٿيان. واه سائين واه، پورهيي جي، پورهيي جي پوک نه ٿي چوي. بچي. پورهيي جي لائي لاباري نه ٿي چوي. اڃا بچي. پورهيي جي ڪڻڪ نه ٿي چوي. بچي. پورهيي جي مزدوري نه ٿي چوي. بچي. پورهيي جي سائين ڪا کيتي پاڻي نه ٿي چوي. اڃا بچي. ڪا اڏ ناڪو نه ٿي چوي. بچي. ڪو ٻنو ڪو هي ڪا هر ڪا ڪيڻ نه ٿي چوي. بچي. ڪا گرمي ڪا سردي ڪا مد ڪا موسم نه ٿي چوي. بچي. ڪا ڦٽي ڪا سائين بارش نه ٿي چوي. بچي سائين. واه سائين واه آئون به ڪا پورهيي جي ٿيان پنهون ته ٻولي ويو آئون به ڪا پورهيي جي ٿيان سائين مزدورڻ ٿيان. بچي. سائين نوڪر ٿيان. اڃا بچي. واه سائين واه واه جي سکڙي آ پنهون ته ٻولي ويو آئون به ڪا پورهيي جي ٿيان ٻولي ويو سائين واه سائين واه ٻولي ويو ڇا ٻولي ويو سائين سائين پيار جي ٿيان. بچي. سائين قرب جي ٿيان. اڃا بچي. ٻولي سائين ڇا ٿي چئي ٻولي. ٻولي سائين ڪا سهڻو ڪو سيبتو ٿي چوي. بچ سائين. ٻولي سائين ڪو غريب ٿي چوي ڪو زميندار ٿي چوي ڪو هاري ناري ٿي چوي ٻولي. اڃا بچ سائين. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه پنهون ته ٻولي ويو ٻولي ويو آئون به ڪا پورهيي جي ٿيان پورهيي جي. پورهيي جي سائين ڀري نه ٿي چوي. اتي رڳ هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي ڀري. پورهيي جي ڀري. پورهيي جي ڀري. واه سائين واه واه سائين سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ڌڪ ئي هڪڙو لڳو آ تواري اڄ ڳجهارت کي. ابا ڳجهارت بلڪل سڌي ٿيندي. سائين ٻولي ٿئي قسمت پورهيي جي ٿئي ڀري چٿي پنهون ته قسمت سان ويو آئون به ڪا اڳ ڀري ٿيان. واه سائين واه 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 تمام بهترين سکڙي سائين ٻولي آ قسمت. قسمت. ۽ پورهيي جي آ ڀري. ڀري. چٿي پنهون ته قسمت سان ويو. آئون به ڪا اڳ ڀري ٿيان. اڳ ڀري ٿيان. سر سسي پنهون. سر سسي پنهون. واه سائين واه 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 تمام سهڻي ۽ لاجواب گهڙي کير واري ڳجهارت دوستو هي توهان کي ويڊيو سٺي لڳي ته پنهنجي راء ڪمينٽ ۾ لازمي ٻڌائيندا ۽ هن اسان جي چينل حاڪم پاڪستاني کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به پريس لازمي ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.